جیوݨ جوڳے جوانیاں ماݨو رنگ برنگی ریت۔ جیوݨ جوڳے جوانیاں ماݨو رنگ برنگی ریت۔ پیار دے سارے مڄ چنڳے ہن، جیوو ایہا جیت۔ سڄݨو، اختر ابرا دی طرفوں محبتاں تے نیاز مندی قبول فرمیسو چا۔ اڄ میݙا پیارا ہک میݙے وسبے دا مہان سنگر، چھوٹا بھرا جناب خالد حسین خالد ساݙے بوہے تے تشریف گھنن۔ انہیں بہت تکلیف کیتی ہے جو ساݙے کولوں تھوڑا وتھ تے وسدے پئن، محبتیں اچ بالکل کوئی وتھ کائنی۔ اساں انہیں کوں عرض کیتی ہے، انہیں اپݨا ویلھا بخشے تے اڄ سوہݨے تے سوہݨے بالکل ݙوہڑے سݨیسن، جیڑھے کہ تساں میݙے سبسکرائبر، میݙے ویوزر، تساں محسوس کریسو کہ چوٹی زرین دی دھرتی دے کیسے ہک مہان ساݙے کولوں گلوکار ہن پئے۔ بالکل ہی میݙا سڄݨ ہے۔ اساݙی چینل کوں یوٹیوب تے لڳے ویسو، سبسکرائبر بݨ ویسو اور ٹلی کھڑکاوݨ نہ بھلدے رہسو، ساݙے یوزر بݨ ویسو۔ کمنٹ سوہݨے سوہݨے لکھیا کرو، خالد حسین خالد واسطے سوہݨے سوہݨے کمنٹس کریسو تاکہ تہاکوں ایندی سر مدھر سی کیسی لڳی۔ محبت سر۔ تمام دوستیں کوں السلام علیکم۔ چند منٹ دی حاضری استاد اختر ابرا صاحب دے نام تے۔ بسم اللہ۔ اور تمام ݙیکھݨ والے دوستاں دے۔ دل چوٹاں کھا کھا سدھری میں، وت بھوڳ دے وات ولا ݙیندیں۔ وت نور کھسیندے نیناں دا، وت غم دی رات ولا ݙیندیں۔ مسیں ورد وساریم ہݨ اوندا، کیوں لب تے تات ولا ݙیندیں۔ اڄاں خالد چاک چھٹے کائنی، کیوں بے سدھ مات ولا ݙیندیں، کیوں بے سدھ مات ولا ݙیندیں۔ سا رے گا ما پا پا دھا، گا رے سا ما پا نی دھا، دھا، سا رے گا ما پا دھا نی، دھا نی سا رے، دھا نی سا رے گا ما پا۔ میکوں جے کر چھوڑ تے ویندا پئیں، کھڑ یار نشانیاں چاتی ونڄ۔ کیں پاوݨ چھلے مندریاں ہݨ اے ہار نشانیاں چاتی ونڄ۔ رے گا سا، رے گا سا۔ وند کیتی جیڑھا میں کولوں توں خار نشانیاں چاتی ونڄ۔ نی، نی، نی۔ تیکوں خالد ہک ݙینہہ یاد آوسی، میݙا پیار نشانیاں چاتی ونڄ۔ تک دھن دھا دھا، تک دھن دھا، تک دھن دھا دھا، تک۔ اساں خدمت کرݨے لوک ہیسے، ساݙی نہ سہی یاری پئے راہسوں۔ تیݙی یار وساخ تے ݙینہہ سارا، ݙیسوں روز ٻہاری پئے راہسوں۔ تیݙے ہر مہمان دے پیر دھوا، خوش وقت گزاری پئے راہسوں۔ تیݙے نوکر نال ضروری ہن، مختیار لغاری پئے راہسوں۔ سا رے گا ما پا دھا نی، سا رے گا ما پا دھا نی۔ چولا